جیڑھے جیڑھے ٻچے ساݙے لیہ دے وچ تھیلیسیمیا آلے ہن، میݙی محنت رنگ لائی اے۔ ڈی پی او چاچو علی وسیم گجر دی ہدایت تے ساݙے ہک لیہ دے وچ تھیلیسیمیا دا سینٹر بݨدا پئے، جیڑھا کہ بالکل مفت ہوسی۔ ذلیل تھیندن جو منتاں کرݨیاں پوندین، خون ݙیو چا، خون ݙیو چا یار۔ تساں ٹینشن توں پاک تھی ویسو، کیونکہ ہݨ تہاکوں بیگ ہی مفت ملسی، خون ہی مفت ملسی، ہر شے مفت۔ او ملسی کیڑھی جگہ توں؟ ڈاکٹر صغریٰ رحمان تھیلیسیمیا سینٹر توں۔ تے ایندی تصویر میں نال لا ݙتی ہے۔ اللہ بھلا کرے جیڑھے ساݙے واسطے کوشش کریندے پئن، کہیں قسمی کوشش کریندے پئن۔ اللہ پاک انہاں تے راضی ہووے، وسدے رہن۔